جیکب آباد تحصیل ٹلہ پلاٹ ءِ تنازعہ ءِ سرا برڑو برادری ءِ دو گروپانی نیام ءَ تصادم بیت۔ چرشی ءَ زالبول ءَ ہوار 10 ءَ چہ گیش مردم ٹپی، ٹپی مردم تعلقہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد تحصیل ٹلہ پلاٹ ءِ تنازعہ ءِ سرا برڑو برادری ءِ دو گروپانی نیام ءَ تصادم بیت۔ چرشی ءَ زالبول ءَ ہوار 10 ءَ چہ گیش مردم ٹپی، ٹپی مردم تعلقہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کا۔ جی مدیحہ، بالکل، ایک قسم جیکب آباد تحصیل ٹلہ علاقہ عبدالغفور گوڑو ہلک ءَ ہمادا کہ برڑو برادری ءِ دو گروپانی تہا تصادم بیتگ، ہما تصادم ءِ کسے وجہ پولیس ءَ انو گوشگ ءَ ہما کسے پلاٹ، ہما پلاٹ ءِ کسے ہمے سرا دو سے روچاں کسے برڑو برادری ءِ دو گروپانی تہا کسے مسئلہ لگا وقتی ہمائی کسے نتیجہ ہم کسے دوئیں گروپانی تہا کسے تصادم بیتگ، ہما تصادم ہم کسے ڈنڈا سلاہیں کسے سروٹاں آزادانہ استعمال بیتگ۔ ہمائی ہم کسے 10 ءَ چہ گیش کسے مردم زخمی بیتگ۔ زخمی تہا کسے ہما زالبول است، ہمائی ہم کسے چک است، ہما کسے طبی امداد دیگ خاطرا کسے تعلقہ ہسپتال ءَ ٹلہ کسے منتقل کنگ بیتگ۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔